ٹمپریچر لفک، لیکن مجبوراً نن دھڑنگان دانو اوبو۔ بھاز خطرناک ءُ کسر سے، بھلو مشکل ءُ کسر سے۔ ہاں۔ ہراتم حالت آک خراب مسس، پاس کنے دانو دڑنگوٹ۔ پروانہ بٹپیس، پروانہ پیادل۔ یا اللہ۔ دا خلے خلے۔ یا اللہ، یا اللہ، یا اللہ۔ بس ای دڑنگے، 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 دڑنگے۔ ہاں، چکے تے، چکے، چکے ای بریو۔ سنگت آک دعا کرے۔ واللہ پروانہ صاحب ہفینے ننے۔ یا اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مونی اس پین چڑھائی سے مرے پارہ، بھاز خطرناک چڑھائی سے۔ اچھا۔ خری، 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 خری رے سلیپ، سلیپ۔ نی سلیسہ دا ننے ولا بٹیسہ دانگا۔ سنگتاک، دا رنگ ءِ ہبو، دا رنگ ءِ ہبو، بلوچستان نا زیبدار آ رنگ ءِ تے ہبو۔ اخہ زیبا ءِ، بھاز شیف ءِ، بھاز شیف ءِ دا۔ سر، دا پیر ابراہیم نا علاقہ، دا کرے دیر، دادے نن مائی والا کمب پانہ۔ اے زیبا ءِ، دا ہنو خننہ نظارہ اس کہ خوبصورت ءُ۔ داسہ ہموڑا کانہ بالکل زیبا ءِ، شعر اس خلسا کانہ تینا زبان اٹی۔ جی، جی۔ ہمو لمہ نا لولی زندہ مرے، کنا بے وسا بولی زندہ مرے۔ وطن قوم دھرتی ءِ رکھا اگر، او رائفل نا سم گولی زندہ مرے۔ او رائفل نا سم گولی زندہ مرے۔ ہمو لمہ نا لولی زندہ مرے، کنا بے وسا بولی زندہ مرے۔ کبو دفن جوہر براہوئی نا پن، کہ قیوم ساسولی زندہ مرے، ننا بے وسا بولی زندہ مرے۔ ماشاءاللہ۔ اگر خر کرینے تو پرواہ اف، کنا یار گڑدولی زندہ مرے، کنا یار گڑدولی زندہ مرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کنا شرفمند آ براہوئی ٹی وی نا ہروک آک، ای نمے اینو ہمو پوائنٹ ءِ سیل تیوہ، ہراکہ پیر ابراہیم نا مشہور آ پوائنٹ ءِ۔ داڑا پورا پاکستان نا ہر جاگہ نا بندغ آک the point آ بریرہ۔ اونا دا خوش نصیبی ءِ کہ دا ہرا وخت آ کہ مونسون نا برسات آک مریرہ تو داٹی دا زیہا آبشار دھڑنگک۔ دا دیر ئنا نشانکو، داڑا دیر شیف مریک، داڑے ہندنو منظر اس مریک۔ ایلو سکندر صاحب، دا نما نوٹس ٹی مرے، ہراتم کہ دیر بشام نا زیادہ مس تو دا مکمل ایریا ءِ ہلیک اور ایکان نم یا دا زیہا ہرارے تہ دا است ئنا اسہ تصویر اس، اسہ منظر اس پیش کیک۔ واہ، واہ۔ دا مائی راکھی نا کمب ءِ، ہراکہ پیر ابراہیم نا لمہ ءِ۔ تحصیل کرخ آن 22 کلومیٹر جہدوم نا پارہ غا دا علاقہ واقع ءِ۔ کسس بے شول کیک if, نن تے ضرور کرو، نن ہننگ ٹی اُن۔ ابا دا ہرتے اف بھاز۔ زبردست، زبردست۔ او با، مونی ہرے۔ ہرے، ہرے۔ دیکھ ننے دیر اس۔ اللہ۔ سر ہبو۔ زبردست، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ حاضرین و ناظرین، داسہ ننا پروانہ میرا جی ہننگ ٹی ءِ دیر ٹی۔ جی پروانہ یلہ کتین۔ اوئے زندہ باد۔ ہائے۔ ہاں۔ داسہ ننا ورنا غا فنکار، اداکار، ڈراماٹسٹ فیض میرا جی ہننگ ٹی ءِ۔ واہ سائیں واہ۔ واہ۔ اندر تارو سفیس۔ ہاں، نہ، نہ، خیال کہ تا، نہ تو کڑمب ارے نا، دا، ادا پائک ذوالفقار پاننگ ٹی ءِ کڑمبے نم۔ حب دنیا نا اسہ رنگے، اسہ ہیت ایلوڑا جنگے، کس دولت نا تو نشہ ءِ، کس رگڑاتے کتو بھنگے۔ توبہ توبہ کرک اے یار زمانہ اخس مس بیکار۔ سکندر صاحب، دا واہ۔ خاصا قدرت دا رڈا دے۔ ہائے۔ دا زی آ دیر تا اسہ سرگٹ۔ واہ، واہ، اڑے واہ پروانہ۔ ہاں؟ قدرتی دیر کننگ نا تینا۔ ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ دا دے سر۔ ہاں، ہاں۔ واہ۔ ہاں۔ ہائے، ہائے۔